دوستان عزیزم تاکسی دلنازرم اومده صبرینا داره مخنکم این دیزه سوار میشم و میروم ما صبرینا را میبرم Saat 22 dönüyor ya. نه دلنازرم برا دوستان عزیز بینین چه شبه уже دیگه تاریک شدگیه روی تاریک شدگیه با درجهش خنو کدگیه دستم یخ یک minut برامدگی دستم یخ کرد Mama, tabii Ne neresi? kadar? Buna iri benim de şok ve şeyi sık sık. Bak خنک نخوردی صبرین جون Ne? بچه به دستو دا کیسد مونده خنک نخورده Hayır dastım kula bir kula bara ki ido para naram. Tam sırası bir gün on güne şok diyor bu halde. Bu kadar öyle bir gün ay sabrede dastı yak kadar yedim kanım kayıp. دستو تا نمیدازی دا کیسد ها؟ چی ده؟ Не знаю. خنک بچه جون کدام وقت برامدی دستو تا دا کیسد بود صبرینا بینسترین چیده میگه ساترکشی کرککشی سوز کدیسم میگه اوچه ما گوداگ نیستم که خچه کلون گفتیسم ما گوداگ نیستم میگه لیبوسی مرا سوز کدیسه گفته قهرش کده که قهرش نه چیش کده که زیق شده که تمارا لیبوسوم سوز کدیسه باید تبرینی صبرینا دونی که Ne Rus bre se ilçen Riyad yakın şekilde diyeyim kişi bazı Ruslara kadar gitmemiz gerekiyor. Sevgi açımız göre veren bana sevgi aç. دستمون یخ کرد Nasıl yakın? دستمون Şavmi tamam çaturik. İyi deski plaşetka dudaku ama olmadı mektep çantam olsun diye ben kabızı beklen bakuna beraber. دوستان عزیزی ما اینا در مکتب رسیدیم نه که گرد اطراف مکتب ریموند رفتیسته ما را او طرف گذاشتن نمیمونه فقط کودکا اینجا وقتی صبرینا جان خیر خوش میکنیم با ایس اومدیم با ای همینجا میگیریمش بیا صبرین جان دوستان عزیز ما که به طرف خونه میرویم با یک خط دیگه دارم با یک میگیرم از پوچته میبرم نصیب انشالله اینجا اومدم با یگان چی تیار میکنم برای اومدن کودکو را با درجهش نکده راستی گپ تلفنم قطع نمیشه دوستان عزیز ما در شهر رسیدم این خط ما میبرم میپرتم ختم در دستم طرف پوچته رفتیستم دوستان عزیزی من بعدی صبرینا را بردن خطا بردن اومدیم خونه اکه تیاری میبینیم برای پختن اوقات با پیش مگزین رفتن در کورای اومونم تمام شده باید بریم مگزین او خیلی یکم تر مایده چایده بخریم برای همین از نیم ساعت گشتم مرینواد میکنم بیسته مگزین میرم نصیب باشه تا نیم ساعت میام بعد تیاری به پختنی اوقات
دوستان عزیز من میگذاریم به قسم تیار کردن خوراک بیگانی. در اینجا ما پلیمن تیار کردنیم برای بیگانی را برای خوردن خوراک بیگانی. اینجا ما همه چیز ما تیار کردم. تمام دوستان عزیز باقی در امان خدای بزرگ به همه شما تنیسیت و خانه و بود خواهانم. خیر تا ویدیو آینده.